السلام علیکم دوستو، امید کرݨا تساں سارے خیر خیریت نال ہوسو۔ میں تہاݙا اپݨا اسامہ ملک تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ZUS comedy. تے جنہاں جنہاں حال ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب تے کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ماشاءاللہ میرے دوست دی لک چیک کرو، اے نواں سوٹ سوائے کالا تے اڄ پاتی کھڑے، جمعے دی ݙیہاڑ ہے پئی۔ تے اے جیڑھا ساݙا یار ہے پیا، اے او آہدے نی سرکاری نوکری اللہ کہیں کوں نہ ݙیوے تے دشمن کوں نہ ݙیوے۔ رات اساں سارے اکٹھے بیٹھے ہاسے تے ماشاءاللہ او بھائی کوں پچھوں کال آ ڳئی، فوج اچ ہوندن بھئی تساں ہر حال دے وچ کل 6 وڄے تساں ڈیوٹی ݙیوݨی ہے۔ تاں او تیاری وغیرہ کیتی کھڑے ہن، جمعہ پڑھ کے ویسوں، انہاں کوں چھڑیسوں انشاءاللہ۔ عید تے ہو سڳدے او آون یا نہ آون، افسوس دلوں تھیا کھڑے۔ بہرحال ہݨ بھائی ہݨ کوں پچھدے بھئی او کیویں محسوس کریندے کھڑے ہن۔ بھائی جان، تساں سارے ݙیہدے پئے ہو، سو اے ساݙا دوست ہے پیا، ایندے سر تے بار کونی، میݙے سر تے بار ہے۔ روز چھوہراں دے میسج آئے پئے ہن، پاپا کپڑاں دے پیسے نہیں ݙیندے، پیسے بھیڄو، کپڑے گھنݨے ہن۔ جناب، ہݨ کول پیسے مک ڳئے ہن، ویندے پئے ہیں، کوئی کمیسی ہے اتھاں، وت عید تے وت عیدی ݙیسی۔ چھوہراں دے کپڑے گھنسوں۔ دوستو، فی الحال جمعہ پڑھݨ آئے کھڑے ہیں، مسجد پہنچ ڳئے ہیں۔ ولا جمعہ پڑھ کے فری تھیندے ہیں تے ولا اڳلی حال احوال کریندے ہیں تہاݙے نال، اڳلی کیا سیٹنگ ہے، کیا کرݨا ہے، کتھاں ونڄݨا ہے تے کیوں ونڄݨا ہے۔ تے اے ماشاءاللہ ساݙے علاقے دی مسجد ہے پئی، محلے دی چھوٹی جئی مسجد ہے، بڑی پیاری جئی۔ سلام ݙے، کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت سے ٹھیک ہے؟ جی ہاں۔ اتھاں کیا کرݨ آیا ٻیٹھے؟ جمعہ پڑھݨ۔ جمعہ پڑھݨ؟ ماشاءاللہ۔ چھوڑو۔ اے تاں ایویں ٻیٹھے جیویں تے چاول کھاوݨ آئے ٻیٹھے ہن سارے۔ اے نا مٹھے چاول ہن۔ مٹھے چاول ہن۔ چاہے اپنے راستے میں خرچ کرنے کی توفیق دے، کیونکہ شہر المواساة ہے، یہ برابری کا مہینہ ہے۔ آج ہم الحمدللہ دوستو، جمعہ پڑھ گھدے۔ اڄ طبیعت اتنی زیادہ خراب ہے پئی نا، فجر دا گلا اتنا خراب ہے کہ میں ٻول نہ سڳدا، بڑی مشکل نال ٻولیندا کھڑاں۔ تے زکام وغیرہ ہے پیا، ساری درد ہے۔ میں اڄ تقریباً 1 وڄے اٹھاں صبح، صبح تاں نہیں خیر، دوپہر ٹائم 1 وڄے اٹھاں۔ دوستو، شالا کوئی غریب ہی نہ ہووے تے کہیں دا محتاج ہی نہ ہووے۔ اے ساݙا دوست ݙیکھو ویندا پئے۔ ہائے غربت میݙے لکھاں نے سڄݨ ونڄائے نے۔ ہوئے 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 ہوئے، بڑا افسوس ہوندا یار اے ݙیکھ کے۔ ویندے پئے ہیں دوست کوں پچاوݨ اݙے تے۔ جس ٹائم اساں بازار پہنچے، اتھاں تاں کوئی رش ہی ٻہوں زیادہ، پتہ نہیں کیڑھی شے دی ریلی نکلی ودی ہے، ساکوں تاں نہیں سمجھ آئی۔ بہرحال اساں اوندا کلپ گھن گھدا۔ تساں ݙسو بھئی تہاکوں انہاں جھنڈاں دی کوئی پہچان ہے پئی کہ کیڑھی جماعت دے جھنڈے ہن پئے، تلے کمنٹ کر کے لازمی ݙسیسو۔ دوستو ݙیکھو، ماہ رمضان ہے پیا تے ماہ رمضان دے وچ اے آݨ کے جوس پیندے ٻیٹھن۔ میں انہاں دے نال ہامی، میکوں روزہ ہے پیا، انہاں آکھیا بھئی ساکوں روزہ ہے پیا۔ جوس والی دکان تے انہاں آکھیا ساکوں تاں روزہ کونی، اپݨے جوس the order ݙے ݙتا نے۔ مطلب میں وی انہاں دا پیواں پیا، میں وی آکھیا میکوں روزہ کونی تے گلاس ترے کراؤ۔ جلو ترے گھن کے آئے، میں استاد ہک پارسل کر ݙے۔ اچھا دوستو، اڄ ساݙی افطاری ہے پئی ساݙے دوست دے گھر، دوست دا ناں ہے زوہیب احمد بھٹی، تساں سارے کوں ڄاݨدے ہوسو۔ ویندے پئے ہوں نہیں، تساں افطاری کرنی ہے تے جلو ساݙے نال، نہیں تے اساں تاں ویندے پئے ہیں۔ ݙاڑھی تے وال ٻہوں وݙے وݙے تھئے ودن اڄ، کیونکہ زکام ہے پیا تے میں ٻہہ نہ سڳدا۔ حالت اتنی خراب تھی کھڑی، ناساز تھی کھڑی ہے جو بس او میکوں پتہ میں کیویں کھڑاں۔ دوستو، اے ساݙے گھر انگور لڳے ہن، ماشاءاللہ اے تاں پھل چائی کھڑن۔ اے لڳا ہوئے تاں ٻہوں پہلے دا ہے پیا، پچھلے توں پچھلے سال ہی پھل چایا ہے ٻہوں زیادہ۔ تے اس توں پچھلے سال نہیں، پھل مڑی تے چایا کونی۔ اے مور پنکھ ہے ماشاءاللہ، اے وی پھل کڈھی کھڑے۔ اے جیڑھے تیار تھیسن تاں اساں ولا چیک کرویسوں۔ دوستو، مولا علیہ السلام دا قول ہے پیا کہ جیڑھی انسان دی اکھ ہے پئی نا، اے دنیا دی ہر ہک شے کوں ݙیکھ سڳدی ہے، لیکن اس اکھ دے اندر جس ٹائم کوئی شے لڳی ونڄے نا، اوکوں نہیں ݙیکھ سڳدی۔ بالکل اسی طرح انسان کوں ݙوجھاں دے عیب تاں نظر آندے، لیکن اوکوں اپݨے عیب نظر نہیں آندے۔ تاں لہذا اگر کہیں دا عیب تہاکوں پتہ لڳ ونڄے تاں اوندے عیب تے پردہ پاتا کرو، کیونکہ اللہ دی ذات تاں ݙیہدی کھڑی ہے۔ اچھا دوستو، اساں تاں افطاری کرݨ ویندے پئے ہیں، اگر تساں افطاری کرنی ہے تاں جلو ساݙے نال، نہیں تاں اساں ہݨ وی کرݨی ہے۔ السلام علیکم دوستو، اے ساݙے محلے دے ٹک ٹاک سٹار ہن پئے، انہاں دی I D دا ناں ہے 3 سٹار۔ اڄ انہاں نال ساݙی ملاقات تھئی ہے تے اے تہاکوں کجھ آکھݨا چاہندے ہن۔ ساݙی I D کوں لائک کریسو تے فالو کریسو۔ اساں افطاری کرݨ پہنچ ڳئے ہیں، افطاری کریندے پئے ہیں، انشاءاللہ افطاری توں بعد تہاکوں آݨ کے ملدے ہیں۔ اے سارے چھوہر ودن۔ دوستو، اساں تاں افطاری کرݨ پہنچ ڳئے ہیں، ماشاءاللہ وی آئی پی افطاری آئی پئی ہے۔ اے ساݙے دوست ہن سمیع اللہ بھٹی، اے وی ساݙے نال افطاری کرݨ آئے ٻیٹھن۔ اگر تساں افطاری کرنی ہے آؤ، نہیں تاں اساں تاں کریندے پئے، ساݙا روزہ کھل ڳئے۔ ہݨ صبر بالکل نہیں تھیندا، ملدے ہیں افطاری کرݨ توں بعد انشاءاللہ۔ دوستو، الحمدللہ اساں تاں افطاری کر گھدی ہے ماشاءاللہ، لیکن اے ساݙے بھائی ہوݨی اہل تشیع جماعت وچ ہن پئے، انہاں دے حالے 10 منٹ پئن پورے، تاں انہاں دی شکلاں ݙیکھݨ والے ہن پئے، او ہک ہک منٹ ݙیہدا ٻیٹھے بھئی کیڑھلے گزرسی۔ دوستو، اڄ دا ولاگ کریندے پئے ہیں اتھائیں اینڈ، کیونکہ شام تھی ڳیا، اندھارا تھیندا ویندے، ولا ولاگ بݨاوݨ دا مزہ نہ آسی۔ تے انشاءاللہ ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے تے کمنٹ ضرور کرݨے بھئی ساݙی ویڈیو کتھوں ݙیہدے پئے وے۔ انشاءاللہ خدا حافظ، ملدے ہیں نیکسٹ ولاگ وچ۔